کڑ کڑ گفا گفا بکاس۔ توں گلہ کیوں کریندا پیا میرا؟ ہیں؟ ہیں؟ ہاں، نہ، نہ۔ کپڑا تاں ہے، انتے ݙیکھ، ہاں۔ انتے، لعنت ہے، انتے ݙیکھ، انتے، انتے ݙیکھ۔ یوٹیوب فیملی، تساں آپ کمنٹ تے لازمی ݙسݨے، میرا جوڑا سوہݨا یا ایندا سوہݨا ہے۔ ہاں، ہاں، پتہ لڳ۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل مار کنوں جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر کنوں۔ اڄ کنا مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی، سوچدے تاں پئے ہوسو شریک، خالی تساں پروں کولو ڳالھیں وی کر سڳدے وے نا۔ چیلنج ݙیوݨا پوندے حق پڑدے وقاص خان، اے چیلنج نہ ݙیسوں تاں مطلب ڳالھ ہے شریک تاں ڳالھیں کرن ساݙے اتے۔ بھائی میری ڳالھ۔ کیوں ڳالھیں کرن شریکو؟ میری ڳالھ سݨ، ہر ویلے شریکاں کوں نہیں کئی، بس ہݨ سادہ ولاگ بڑا۔ سادہ ولاگ مطلب شریکاں کوں ہر ویلے چیلنج مطلب نہ ݙیوے تاں مطلب ڳالھ ہے اپݨی انٹرٹین ہوئے، اپݨی زندگی دی مصروفیات ݙکھاؤں، اپݨی زندگی کیویں پیاری پیاری تے خوبصورت جیہاں سین ݙکھاؤں، مطلب ڳالھ ہے چیلنج مطلب ہے شریکاں کوں نہ ݙیوں وقاص، ایویں نا؟ نہ، نہ، چیلنج۔ تے ہݨ ویندے وقاص خان کتھاں پئے ہوسوں؟ ویندے تاں دکان تے۔ دکان تے کیڑھا کم کرݨ؟ کپڑے شپڑے گھنݨے ہیں۔ کپڑے شپڑے، اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مطلب ڳالھ ہے، یوٹیوب فیملی، مطلب ڳالھ ہے، شیبو خان دی شادی ہے، ساݙے دوست دی، ساݙے چاچو دی، اس واسطے شاپنگ موکے کریندے سے۔ تے میں تے جوڑا سوٹ موٹ گھن آیا، مطلب ڳالھ ہے۔ تے ساݙا دوست مطلب ہے، حالے گھنݨے، وقاص گھنݨا نہ وی سوٹ موٹ؟ ہاں جی۔ کیجھا گھنسیں اڄ؟ ہاں۔ جیسے توں آکھسیں، اوہے جیہاں گھن گھن۔ میں تاں میرے جیہاں سوٹ گھن، جیڑھا میں برانڈ پہنا، پورا سوشل میڈیا کوں ہلا ݙیندے، تاں میرے دوست ہی اوہو جیہاں چیز پاون، مطلب ڳالھ ہے، سوشل میڈیا کوں ہلا ݙیون۔ انشاءاللہ، اگر اوہو جیہاں کپڑا پیا ہے تاں ہکو جیہاں گھنسوں۔ ہاں، شاباش جی۔ نہ پیا ہے تاں پچھے۔ اڄ وقاص لڳدا ہے سوہݨا کھڑے، اللہ دی قسم، میرا سوہݨا وقاص لڳدا کھڑے۔ اڳے چھوہریں دے کمنٹ آندے پئے۔ شریک سارے ویندے پئے۔ تے یوٹیوب فیملی، تے ونڄ ملدے سے خوبصورت تہاکوں سین ݙکھیسوں آندے، انشاءاللہ کوئی ساݙی ایہا ہوسی۔ ونڄ ملدے سے دکان تے، سوٹ ایندا پسند کریندے سے، انشاءاللہ اچھی توں اچھی ٹیلنٹ والی ویڈیو تہاݙے نال شیئر کریندے رہندے سے۔ اوکے، ڳالھ تاں ہے تے تساں سمجھیندے سوچیندے پئے اے کون ودے تھیا؟ اے وقاص دا مسات ودے، وقاص دا مسات ہے نا؟ جی ہاں۔ اچھا، وقاص دا مسات، توں اتھاں چکر نہ لا پئے سارے کٹھے۔ میں ایݙے بگو نائی کول ویندا پیا وال بݨواوݨ۔ اچھا۔ تھوڑی بھائی ڳچیاں بݨوینے۔ اچھا، مطلب ڳالھ تاں ہے ساری محفل ہے، انشاءاللہ اڄ کول اڳوں تے انٹرٹین ہی کر سڳوں۔ ساݙا دوست فون دے اتے الویندا ودے، انشاءاللہ کوئی ساݙی آوسی، اساں اچھی توں اچھی ویڈیو شیئر کروں۔ 2000 years later. Family, اساں ویندے پئے وقاص دا جوڑا گھنݨ، ولا ساکوں میلے دا موڈ بݨ ڳئے، ساکوں دوستاں کے میلہ ہے، اساں تہاکوں پتہ ولاگر بندے سے، اساں جتھاں چنڳی چیز ݙیسے، اساں یوٹیوب فیملی نال شیئر کریندے سے۔ تے ہݨ وقاص نال ملاوݨ والے، وقاص جوڑا کیویں گھدے، تہاکوں ایندا جوڑا نال ݙکھیندے سے، کتنے جوڑے ایں گھدن، تے میݙا جوڑا ہی ݙکھیندے سے۔ یوٹیوب فیملی شریک خالی ݙٹھا کرو جوڑے کوں، مطلب ڳالھ ہے، سوہݨا سوٹ گھدم، اتنے پیسے بھرے می، تہاکوں نال نال اپڈیٹ ݙینا۔ وقاص، جوڑا کون تیرا گھنے؟ میں آپ گھدے می۔ تے آپ تاں گھدے، مطلب آپ جو گھدے، کتنے جوڑے گھدے نی؟ جوڑے ݙو گھدے می۔ جوڑے کیڑھے کیڑھے گھدے نی؟ ہاں؟ پتہ نہیں، میرے کول رنگ یاد کائنی۔ رنگ یاد کائنی، یوٹیوب فیملی کوں ݙکھاؤں رنگ جوڑیاں دا۔ تھی ونڄے۔ تھی ونڄے۔ شیمپو کیوں چاتی کھڑے؟ دھاوݨی لیندا پیم سائیں، تہاݙی۔ ساݙی کال، اے جلدی کال تھوڑی وچ 20 کالاں کیتم تے کٹے نہیں چا کالاں۔ اچھا، اللہ خیر کرے، اللہ پچھے۔ ذرا میں یوٹیوبر بݨ ویساں نا، بس پچھے میکوں سݙے تو میں تہاکوں نہ سݙیساں۔ ہاں نا، نا۔ مہربانی بس۔ ہاں، ݙے گھننے۔ تے ویندے جوڑا ونڄ چاوا۔ وقاص بیر کینی۔ کھڑ کھڑ، کھڑ کھڑ، غصہ، غصہ وقاص۔ فیملی ݙٹھے نے، سارا اجڑ ٻالاں دے ݙٹھے نے، اے ویندا پئے جوڑے چاوݨ۔ میں وی اپݨا پیارا جیہاں خوبصورت جیہاں جیڑھا سوٹ گھدم، او چینل تہاݙے نال شیئر کرنا انشاءاللہ۔ یوٹیوب فیملی، وقاص دے ہتھ تے موبائل ݙتے تے وقاص دے ہتھ تے موبائل ݙے کے اے وقاص دا سوٹ گھدے تے اے ݙٹھا ہی نے، اے وقاص دا سوٹ پتہ نہیں ابو گھنے، اساں مطلب اساں تاں اپݨی پسند دے گھندے سے، اساں ہک ݙینہہ وار گھنݨ ویندے پئے، ساݙا میلے دا موڈ بݨ ڳئے تے اس واسطے تے وقاص دا ابو مطلب سوٹ گھنے اس واسطے۔ اے سوہݨے تاں ہن، پیارے ہن، مطلب ڳالھ تاں ہے۔ اے قدرا ٻئی طرح سوہݨا تے پیارا رنگ تاں ہے، اے ٻہوں سوہݨا رنگ ہے۔ اے لاواں والا جوڑا ہے گھوٹ صاحب دا۔ مطلب ڳالھ ہے، جݙاں لاواں والا جوڑا پیسی نا، ایہو پا کھڑسی نا، اصل کہ برانڈ جوڑا ہے۔ شریک جلو نا، اے برانڈ جوڑا ہے، مطلب ڳالھ ہے۔ ٹھیک ہے نا؟ تو اپݨا جیڑھا جوڑا ݙکھاوݨ والا نا، وائے، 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 وائے۔ خیال کرݨے دکان توں ہکو سوٹ پیا آسی، زیادہ کائنا پئے آندے۔ میں دکاندار کوں آکھے ہکو سوٹ رکھیا کر میݙے واسطے۔ یکے مطلب میݙے جیہے جوڑے پاؤ تاں بس خیر پچھے ڳیا۔ اپݨا سوٹ ݙکھے نا۔ فرینڈ جوڑا جیڑھے ویلے پا کھڑساں تہاݙا بھرا مطلب ڳالھ تے۔ ہݨ تاں سمجھیندے پئے ہو، ݙوجھی فجر کوں اڄ ٻئی وار عید ہے۔ اے کیویں سویسن؟ اساں سیواوݨ میں نہیں، اساں ہک لنگی میں پاوݨے، مطلب ڳالھ عید بعد پاوݨے نا، مطلب ڳالھ شیبو دی شادی ہے، ایں گھوٹ صاحب دی شادی، جیڑھا کیمرہ مین کھڑے تھیا، تے ایندی شادی ہے، برانڈ ہک ݙو ٻئے جوڑے گھنسوں۔ ہاں، تہاکوں پتہ ہووے، ایویں چھوٹے موٹے تاں یوٹیوبر بݨ ڳئے، ہݨ ساݙی لکھاں دی، مطلب لکھاں دی تعداد ساکوں ݙیکھݨ والی ہے۔ اساں برانڈ جوڑے، اے کم از کم میرے خیال دی میں جیڑھے سوٹ گھدے نا، اے کم از کم اچھا توں اچھا کپڑا ہے، 5000 روپے دا سوٹ گھدے، 5000 روپے دا، چھوٹا موٹا نا، 5000 روپے دا۔ ویور، 1500 روپے دا گھنے۔ اللہ دی قسم ہے، 1500 روپے دا کار گھنے۔ تماشا بڑے بڑے۔ ہاں، یوٹیوب فیملی ایک کوڑ مرے دا کھڑا کہ گپ کو سوا۔ تے تھامل والی فوٹو۔ امید کراں نا اڄ دا ولاگ، اڄ دے پیارے پیارے تے خوبصورت جیہے تہاکوں سین ݙکھائے، مطلب ڳالھ دا ہے، وقاص دے جوڑے پسند آئے ہوسن، کمنٹ لازمی ݙسݨے، میݙا جوڑا پیارا ہے جیویں وقاص دے جوڑے پیارے ہن۔ تریہاں دے وچ، ہک دے وچ حاضری لازمی ݙیوݨے۔ اوکے، ولا ملیں گے نویں ولاگ نال، اللہ حافظ، ساکوں دعائیں یاد رکھے، کوئی جیہے ویڈیو تھانا شیئر کرے سنو۔ خدا۔ اے بس۔ نہیں یار۔ اے یوٹیوب فیملی، اے مطلب ڳالھ تے گلہ کریندا پیا ہے۔ اے دکھاؤ تے میرا چٹا جوڑا ݙے۔ گلہ کیوں کریندا پیا ہے توں؟ توں گلہ کیوں کریندا پیا ہے میرا؟ ہیں؟ ہیں؟ آنے نا، توں کپڑا تاں ہے، انتے ݙیکھ، انتے لعنت گندی، انتے ݙیکھ، انتے ݙیکھ۔ یوٹیوب فیملی، تساں آپ کمنٹ تے لازمی ݙسݨے، میرا جوڑا سوہݨا جے ایندا سوہݨا ہے۔ ہاں، ہاں، پتہ لڳ ویسی۔ لڳ ویسی، پتہ لڳ ویسی، ٹینشن نہ گھن۔ لڳ ویسی، اچھا۔ ٹھیک، ہݨ ایہو بڑا۔ ہاں۔